میکوں کیا پتہ تیݙا بیٹا کتھاں ہے؟ حضور نے اے تبصرہ نہیں فرمایا۔ سرکار علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، یا أم حارثة إنها جنان في الجنة۔ فرمایا، اے ام حارثہ، توں ہک جنت دی ڳالھ کریندیں، رب تعالیٰ دیاں ٻہوں جنتاں ہن۔ فرمایا، إن ابنك، فرمایا کہ تیݙا بیٹا أصاب الفردوس الأعلى، فرمایا کہ تیݙا بیٹا سب توں جیڑھی بلند جنت ہے، اوندے اندر سیراں کریندا ودے۔ اگر یارو، جیڑھے مصطفیٰ فرش دے اتے ٻہہ تے ست آسمانیں توں پار ݙیکھ سڳدن کہ حارثہ کتھاں ہے، اطلاع ݙے سڳدن، کیا او حضور اپݨی مسجد نبوی دے جلسے کول ناواقف ہن؟ ناواقف نہ ہن، بلکہ پچھݨ اچ حکمت اے ہے کہ تاکہ جیڑھے صحابہ میرا جواب ݙیون، میں اوندے اتے تصدیق کر ݙیواں، کل قیامت تک آوݨ والے میرے غلامیں دا او جواب بݨ ویسی۔ ہوں توں بعد سرکار علیہ الصلوٰۃ والسلام نے جݙے پچھے، سرکار نے فرمایا، قسم چا تے تساں ݙسو، اتھاں کیوں ٻیٹھے وے؟ کیڑھی چیز؟ سرکار نے فرمایا، قسم چا تے ݙسو، اتھاں ٻیٹھے کیوں وے؟ آکھݨ لڳے، قالوا والله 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 ما أجلسنا إلا ذاك۔ حضور، اللہ دی قسم چا تے آہدے سے، اساں اتھاں اس وجہ کولوں ٻیٹھے سے، ومن علينا بك، آپ دی آمد دے تذکرے کریندے ٻیٹھے سے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت۔ وقت دی قلت کوں پیش نظر رکھیں، نعرے کوں اگر حضور دے غلامو، سرکار دے صحابہ نے قسم چا تے آکھی، حضور، اساں اتھاں اس وجہ کول ٻیٹھے سے، ومن علينا بك، ومن علينا بك۔ حضور، آپ دی آمد دے تذکرے کریندے ٻیٹھے سے۔ ہک حالت او ہئی ساݙی، اساں عرب دے وحشی ماحول دے اندر رہندے ہاسے، ساکوں کوئی ڄاݨدا نہ ہا، ساکوں کوئی پہچاݨدا نہ ہا، ساݙی کوئی ویلیو نہ ہئی، ساݙی کوئی حیثیت نہ ہئی۔ لیکن حضور، جیڑھے آپ دی غلامی اچ آ ڳئے سے، ہݨ بلال چلدا تاں زمین دے اتے ہے، اوندے قدمیں دی آہٹ جنت تے سݨائی ویندی۔ حضور، او وقت وی ساکوں یاد ہے، اس وجہ کول اساں احسان کریندے ٻیٹھے سے۔ احسان فراموش نہیں، قرآن وصول کر گھنو، کلمہ وصول کر گھنو، حضور آپ دے غلام بݨ ونڄو، لیکن آپ دا تذکرہ نہ کرو، فرمایا اے تھی نہیں سڳدا۔ اچھا، سرکار نے اے جملے فرما ݙتے، ولا ہوں توں بعد سرکار نے قسم صحابہ کول چوائی، ول سرکار نے فرمایا، لم أستخلفكم، اے جملے قابل توجہ، دل دی تختی دے اتے لکھݨے۔ سرکار نے فرمایا، لم أستخلفكم، کہ لوگو، میرے صحابہ، میں تساں کول قسم اس وجہ کول نہیں چوایا تہمتاً کہ میکوں تہاݙے بارے کوئی شک ہے۔ فرمایا، اس وجہ کول نہیں۔ فرمایا، لكنه أتاني جبريل، لیکن میرے کول جبریل علیہ الصلوٰۃ والسلام حاضر تھئے۔ حاضر تھی تے آ تے عرض کیا کریندن؟ إن الله عز وجل يباهي بكم الملائكة۔ او آ تے آہدن، حضور، اے آپ دے غلام جیڑھے مسجد نبوی دے اندر ٻہہ تے آپ دا تذکرہ کریندے ٻیٹھن، اللہ تعالیٰ ایں محفل کوں بڑا پسند کریندا پئے فرشتیں دے درمیان۔ يباهي، فخر کریندا پئے، ملائکہ، فرشتیں دے درمیان فخر کریندا ٻیٹھے رب تعالیٰ۔ تاں ایں توں پتہ چلیا کہ محفل میلاد مصطفیٰ صحابہ نے مسجد نبوی دے اندر منائی۔ اے او محفل جیندے اتے ایں محفل کوں رب تعالیٰ نے پسند کیتا۔ اے او محفل جیڑھی محفل دے اتے مصطفیٰ کریم نے انعامات دی تقسیم فرمائی۔ حضور دے غلامو،